فرنٹ تے، اتلے حصے تے وی۔ Welcome back viewer, ماشاءاللہ ندی دے کنارے آ پہنچے ہیں، نہر دے کنارے تے۔ کیا بات ہے، ہائے ہائے ہائے، چیک کرو۔ ماشاءاللہ خوبصورت جے ویو ہے تے اساں اتھاں آ پہنچے ہیں۔ سورج ماشاءاللہ ساݙے سر تے آیا ودے، چیک کرو۔ تقریباً ٹائم 3 دا تھیندا پئے، لیکن اساں کیڑھی سائیڈ تے آئے ودے ہیں، کیڑھی سائیڈ تے نہیں آئے ودے، تساں سوچیندے پئے ہوسو۔ باقی سائیڈاں دی لوکیشن ݙیکھ گھنو تے اے ہن تہاݙے بھرا اپݨے۔ وال شال سب خراب تھئے ودن، فل پروٹوکول دے نال ہے۔ میں تے میݙا یار فہد صاحب آئے نال ہیں، اساں فہد صاحب تے میں ݙوہیں ڄݨے ہیں۔ تے خوبصورت جے سنبلواں دے تلے پھل وی کھڑے پئے نے، چیک کرو روڈ دے اُتے، ماشاءاللہ بڑے پیارے لڳدے پئے۔ لیکن اے سامݨے کھڑے، کیسی ویو آندا پئے، ماشاءاللہ پیارا پیارا ویو آندا پئے۔ لیکن دھوپ ہے نا، دھوپ والی سائیڈ توں نظردے ٻہوں گھٹ پئے نی ڳالھوں۔ لیکن ویو تے ماشاءاللہ پیارا پیارا خوبصورت جی ہیں۔ لیکن اڄ دا خوبصورت جیہا ٹاپک اساں اتھوں کیتے شروع اپݨے پیارے ولاگ دا اور سرائیکی کلچر دا، اور پیارے جے ندی دے اتوں، پیارے جے نہر دے کنارے دے اتوں، کیونکہ سائیڈاں تے روشنی فل زیادہ، سورج یلو یلو نظردا پئے تے ساݙا چہرہ پتہ نہیں تو کلیئر نظردا پئے کہ نہیں نظردا پئے۔ لیکن چلو کوئی ڳالھ نہیں، ناراض نہیں تھیوݨا۔ جتھے تہاکوں ساݙا چہرہ کلیئر نظرے، اتھے ساکوں تساں اوکے کرے کہ بھئی اوکے، تہاݙا چہرہ کلیئر ہے۔ ٹھیک ہے سنگت، تے باقی اڄ دا ماشاءاللہ ولاگ اتھوں کریندے پئے شروع، اور خوبصورت جیہا پیارا جیہا ولیج دے نظارے ہن، تے پیارے پیارے کلچر ہن، تے پیارے پیارے خوبصورت جے ہن۔ السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ امید کریسوں ساݙی سنگت ساتھ ساری احباب تندرست ہوسی، فٹ فاٹ ہوسی۔ تے اڄ دا ماشاءاللہ لیٹسٹ نیوز ولاگ ہے اور نیو اپڈیٹ ہے، ولیج لائف، خوبصورت کلچر ہے، پیارا جیہا کلچر ہے۔ ایکوں تساں، تہاکوں ویڈیو ساݙی پسند آسی، امید ہے کہ جلدی جلدی مریسو سبسکرائب، خوبصورت جیہا اور پیارا جیہا بیل آئیکن گھنٹی وی پریس کریسو، فیس بک پیج تے ویڈیو پہنچدی پئی تہاکوں وی فالو کریسو، محبتاں ونڈیسو، اوکے؟ تے باقی چہرہ ساݙا تہاکوں پتہ نہیں کیویں نظردا پئے، اساں سفر کٹ کے آندے پئے ہیں، سفر دا ماحول کر کے آندے پئے ہیں، ساری سٹوری اساں ولاگ تے لیندے پئے ہیں، ولاگ تساں ݙیکھسو اور امید ہے کہ تہاکوں پسند آسی ساݙا اڄ دا ٹریولنگ ولاگ خوبصورت جیہا۔ تے باقی آرام نال نال ویڈیو سکپ نہیں کرنی، تہاکوں اے والا ویو چیک کروینے چل کے۔ اے ماشاءاللہ خوبصورت جیہا ویو ہے نہر دے کنارے تے۔ تہاکوں پتہ ہوسی جیڑھے جیڑھے ساݙے سرائیکی بھرا ساݙا ولاگ ݙیہدے پئن، اساں اپݨی خوبصورت جیہی لاری تے ہاسے۔ تے باقی تہاکوں ہݨ چل کے اڳاں ماحول ݙکھینے پیارا جیہا۔ چلو بھائی فہد بھائی، اڳاں چل کے تہاکوں ویو کرویسوں پیارا جیہا۔ باقی سنگت ساݙے گاؤں دے وچ خوبصورتی ایہا ہوندی ہے، پیاری جیہی ندی ہے، نہر دا ٹھنڈا ٹھنڈا پاݨی ہے تے دھوپ فل عروج تے ہوندی ہے۔ اے ماشاءاللہ چیک کرو کیسا ویو ہے، خوبصورت جیہا ویو ہے لکڑاں دا۔ تے اے پیارے پیارے پھل پئن تے، کیا بات، ہائے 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 ہائے، مزیدار۔ اے سورج کھڑے نا اس سائیڈ تے، اسے ڳالھوں تہاکوں نظردے ٻہوں گھٹ پئن، لیکن اے ویو تلے جیڑھا زمین تے پھل انہاں دے کھڑے ہوئے نا، خوبصورت ہے۔ تے میں آہداں چس کرویندے پئن، فرنٹ تے، اتلے حصے تے وی، تے تلے جیڑھے کھڑ ڳئن، اے ہر سائیڈ تے روڈ دے ایݙو ایݙو اے کھڑے ہوئے پئن تے ماشاءاللہ چیک کرو۔ ہݨ محسوس تھیندا پئے نا، اے ہن پیارے پیارے پھل، خوبصورت ہے۔ کیا بات ہے، اے قدرتی خوبصورتی ہے، نہر دے کنارے تے پیاری پیاری دھوپ ولا ٹائٹ پے ڳئی ہے۔ تے باقی رہسو نال نال، ویڈیو سکپ نہ کریسو۔ اڄ دا ولاگ تساں ݙیکھݨے اور انجوائے کرݨے اور ویڈیو کوں وائرل وی کریسو، ویڈیو وائرل کرݨ دی ساݙی ہیلپ کریسو، پیار محبت ݙکھیسو اپݨا پیارا جیہاں۔ Welcome back viewer, ماشاءاللہ روڈ تے آ ڳئے سے موٹر وے تے، جیویں کہ تساں ساݙا پچھاں ولاگ ݙیہدے پئے وے، اساں پچھوں نکل کے آ ڳئے ہاں سے کالونیاں دے وچوں۔ تے ماشاءاللہ آ پہنچے روڈ تے، روڈ دے نال نال نہر دا کنارہ ہے۔ تے میں آکھیا تہاکوں سنگت کوں ݙکھاؤں نہ تاں مزہ نہیں آندا۔ اور امید ہے کہ ساریاں نہراں دا پاݨی آ چکا ہے، کیونکہ جیڑھیاں جیڑھیاں سائیڈاں تے پاݨی کائنی آیا، اوں سائیڈ تے پاݨی آ ڳئے۔ میں تے میݙا یار فہد صاحب اساں رلے ہاسے، اڄ چھوٹی جئی نال والی سٹی اچ ڳئے ہاسے، چھوٹا جیہا کم ہئی، او کم کیتے سے۔ ویندڑ تاں اساں سپیڈو سپیڈ ڳئے، لیکن آندڑ دے ولا اساں دل اچ سوچے کہ ساݙے پیارے جیہے ویور ہن، انہاں کوں اساں اپݨے کلچر دیاں خوبصورتیاں نہ ݙکھاؤں تے تھی نہیں سڳدا۔ تے ولا اساں امید ہے کہ نال نال ٹر پئے، ٹریول we کیتے تے تہاکوں سنگت کوں پیارے پیارے ویو we ݙکھائن، خوبصورت جیہے ویو جتنے ساݙے گاؤں دے اندر، علاقے دے اندر، نال والی سٹی دے اندر آسن ویندے، اساں تہاکوں ݙکھیسوں ویندے۔ اور تساں ویڈیو سکپ نہیں کرنی، ویڈیو دے نال جڑا رہوݨا ہے، اپݨا پیار ݙکھاوݨا ہے اور پیارے پیارے ٹاؤن، پیارے پیاریاں کالونیاں اور خوبصورتیاں کلچر سرائیکی دیاں، نیچرل لائف، نیچرل سرائیکی ہے۔ اور تہاکوں ݙیکھݨ دا وی مزہ آسی۔ امید ہے کہ تساں ویڈیو سکپ نہ کریسو۔ تے رہسو نال نال اپݨے بھرا سپیشل پرسن they نال نال، جنہاں جنہاں ساݙی ویڈیو کوں لائک، سبسکرائب، فالو نہیں کیتا، کر گھنسو، ریکویسٹ ہے تہاݙے کوں جلدی جلدی۔ اور جیڑھی جیڑھی سنگت ساتھ کوں پتہ ہے انہاں جائیاں دا، ایں خوبصورت جیہے کلچر دا، اور پیارا جیہا کمنٹ کر کے رائے ݙسیسو اساں کیڑھی جگہ ڳئے ودے ہاسے، کیڑھی جگہ نہ سے ڳئے ودے۔ امید ہے کہ کافی ساݙے پیاری جئی محبت کرݨ والے آڈینس کوں پتہ ہے کہ سلیم بھائی اڄ کیڑھی سائیڈ تے ڳیا تے کیڑھی سائیڈ تے نہیں ڳیا۔ اے جیڑھے ہوٹل ہن، اے جگہ جیڑھیاں وی میں تہاکوں ݙکھیندا پیاں، اے فیمس فیمس ساݙیاں جگہ ہن۔ ساݙی سٹی دے اندر اندر، ساݙے علاقے دے اندر اندر بڑیاں فیمس جگہ ہن۔ اوکے، تے باقی اپݨا پیار ݙکھاؤ اور خوبصورت جیہا کلچر اور پیارا جیہا انجوائمنٹ دا سݨسو ڈھول اور میوزک اور تہاکوں چساں چویسوں۔ جیویں کیویں کر کے اساں ویور ویندے پئے سے روڈ دے اتے، روڈ دے اتے ساکوں کوئی چیز پسند آ ڳئی تے اساں ماشاءاللہ ول کے واپسی آندے پئے، تہاکوں ݙکھینے ہیں خوبصورت جیہاں۔ انہاں نال سودا بݨینے ہیں، سودا بݨسی تاں لے لیسوں، نہ بݨا تے ولا اساں گھراں کوں ویسوں۔ اے ویور چیک کرو، اے ہارٹ بیٹ ہن، ٹکی ہن، یعنی کہ خوبصورت جیہے روم دے وچ رکھݨ والے، کیونکہ تہاݙے بھرا the latest روم ہے تے میں آکھیا انہاں کول کوئی سودا مکا لو۔ چار دا اساں پچھیا ہے، لیکن انہاں پیسے ساݙے کول او منگن کہ پتہ نہیں ساݙا کیمرہ ݙیکھ کے پیسے زیادہ منگ گھدے نے یا کیا سوچیا انہاں۔ لیکن ولا اساں نہیں گھدے، ول اساں اپݨی ٹریولنگ دی طرف ٹر پئے، اپݨے پیارے جیہے روڈ دے اتے آ ڳئے سے واپسی خوبصورت جیہے موٹر وے دے۔ تے اپݨا پیار تساں ݙکھیسو آندے۔ اور اس جگہ دا تہاکوں میں ویسے ݙس چھوڑاں کہ کافی ساݙے سنگت ساتھ کوں ڄاݨدے نے، خوبصورت جیہے میتلے چوک ہے ساݙا۔ اتھے زیادہ تر ٹرکاں دا ایرا وغیرہ، ٹرانسپورٹ دا اتھاں کم تھیندا رہندے، ٹھیک ہے۔ تے باقی بھرا تہاݙے نے ماشاءاللہ وال خوبصورت جیہے بیوٹیفل کلچر دے، سرائیکی دے لیول they نال نال وال زلفاں کر گھدن، وݙیاں وݙیاں خوبصورت جیہاں۔ پیارا جیہا کمنٹ کر کے رائے ݙیوݨی ہے۔ اے بعض اوقات جس ٹائم موٹر سائیکل تے ہوندے سے نا، اوں ویلے ساݙے وال تھی ویندن بالکل خراب۔ ویسے ماشاءاللہ وال ساݙے نیچرل ہن، پیارے لڳدے ہن۔ تے باقی تساں کمنٹ کر کے ݙسائے کہ وال راہوݨ ݙیو کہ وال کٹوا چھوڑی، کیونکہ پچھاں ساݙے ولاگ وی اپلوڈ پئین تے کہ جیڑھی اساں ساری سر، اے ݙیکھو لکھا ہویا میتلا چوک، اوکے۔ اتھوں کراس کر کے ݙے سکاں کہ پہلے وی ساݙے ولاگ اتے پئین تے جیڑھا کہ اساں استرا پھروایا اس سر تے، ساݙے سرائیکی دے وچ اوکوں آہدن اساں کٹنگ کروائی ہے، بالاں دا ہیئر سٹائل ختم کروا ݙتا ہے، لیکن اللہ دے حکم نال کافی ٹائم توں بعد ساݙی کھیتی اپݨے ساݙے سر دی واپسی آ ڳئی، اللہ پاروں حکم دے نال۔ تے باقی پیارا جیہا کمنٹ کرو اور رائے ݙسیسو کہ زلفاں اپݨیاں خوبصورت جیہاں وال راہوݨ ݙیو کہ کٹوا چھوڑو، اوکے؟ نہیں تاں چیک کرو سرائیکی دا مال، سرائیکی دا ولاگ، سرائیکی the culture اور بیوٹیفل سرائیکی، بیوٹیفل پیارے پیارے پاک ولیج لائف دی سرائیکی آواز، اوکے؟ تے باقی تہاکوں پتہ ہے کہ روڈ تے ودے سے، روڈ تے آمد و رفت ٹریفک بہت زیادہ ہے۔ اپݨا پیار ݙکھیسو، نال نال رہسو، ویڈیو سکپ نہ کریسو۔ ولا چلسوں آپاں فل میوزک اور معذرت کریسوں، میوزک ساݙے کول یعنی کہ اللہ تہاݙا بھلا کرے کہ یعنی کہ اساں تہاکوں آکھوں کہ رمضان شریف دا مہینہ چلدا پئے، میوزک ساݙے کول صرف ڈھول دا پی اے تھیا۔ اساں اے لیندے کھڑے، لیندے بالکل تھوڑا تھوڑا کھڑے ہیں، لیکن تساں ناراض نہیں تھیوݨا، بھرا وے، سنگت ساتھی وے، اور پیار ݙکھیسو، اپݨی ویڈیو دے نال نال رہسو۔ وٹے پئے تھے۔ لو ویور، ماشاءاللہ ویو چیک کر گھدے وے نا، اے نال دے پرانا جیڑھا گاؤں دا سارا ٹول پلازہ ہے، اوندے توں ماشاءاللہ گھدے کراس کر تے خوبصورت جیہے ویو تے پیارا پیارا کلچر، اپݨے گاؤں دیاں ثقافتاں تہاکوں ݙکھیندے اپݨی منزلاں دی طرف پہنچدے پئے ہیں۔ اور اڄ دا کجھ گڈ نیوز دا خوبصورت جیہا ولاگ دا اینڈ اساں اتھاں کریندے پئے ہیں کہ جتھاں کھڑا اساں کینی پہنچے روڈ دے اتے، اوکے۔ اتھاں ولاگ دا اینڈ کریسوں، تہاکوں ساݙی ویڈیو اڄ دی پسند آئی ہووے۔